تختاتلتي كمي تخونو لما عنتون كم تلمود نهوتنا عزيو زتأكم نجاري حيزة مزيزلخو كم تمرتي كم مخي ويكولاي كم مزخاخري جيركم توستو نجاري حيزلكم مزيزلخو سقع مجرشة تختاتلو مساخم تصنح صحاي حبيبكم ساين خصنحو أقدمه بخبري عدم مباركس خبرات ناي channel تختاتلتي نايلو معنتي أرستي أبيوت تزدلنا سلسته وساني نجار زبل أرستي حزلكم مزيزلخو إذا سلسته أبيوتنا زدلنا سلسته وسنت نجارات حدا بحدا كنجركمي قداماي انتاي أبيوت زدلنا وسان نجار حقوسي happiness حقوساتكم كونان لنا أبيوت حقوس يقول نجار مسارتيو مالتيو كلنا نفطر كلنا حقوسات كوينا إنا نفطر دحري جزء جن بنخدو من جدي بنمرزو نهيوت ستايل لايف ستايلنا حقوسات زي كنكوني قبرنا مالتيو سلازي حقوسنا كنعقبول لنا حقوسنا نهيوتنا مسارتي حقوسنا نايمجا مريا عوتنا مالتيو تفترو زعدلتنا نجار بجنزب زي جزء نجاري لذي زي تقدماي لهوتنا زرلنا نجار وسان نجار حاجوسنا مالتي لذي حاجوسنا ببجيزيو تشارج خنقول لنا مالت حاجوسنا زمل لنا نجار كنفلت علينا بمنتهى إذا حاجوس أنا حجيزة زناقة عن إذا حاجوسنا نجار يفلت اتناجرت مسجبركو حاجوس يملس مالتي حاجوسنا ملو مستقف أجن كل مرسوين خلينا الكابيتال عين اللسنيو سفلا لينا جر ولا تجبرنا كن مرسو عين خلنا سلازي حقوسنا كن عقبول لنا والثاني نهوتنا مالتي أدخل أي كأنتايو أبي وزر لنا نجر والثان نجر تعنا حقوسات ندحر كوينا تعنا كل ونا يخلي هيلزيز ويلزي أدخل أي أبي وزر لنا نجر يقول لي هابتنا تعنا ناي مالتي ببجيزيو تعنا خنكاتاتل لنا مالت نتايو سلازي حاممنا تعنا علن يخن بلاين خلينا حدا جزي نعنا زي فلوتنا وشتنا حامي مخركه بيخلي بفلاي سايكولوجيكال إلنس كلي خلي منتال إلنس كل ونخجاتمنا يخلي سنة لبوناون أمراون تعنا كيف لتنايو كن سنون خلينا مخنياتو نهوتنا تعنا من أمرنا سنا أمرنا ويقول لي التحساسبنا وشتاوين سايكولوجينا سونتنا وساني لك كم ماكينة موتر مالتي سلازي إذا نجرزي كنكاتاتو لنا كنحلون لنا كنعقبون لنا مالتي زي بخال أي درجة زلنا مالتي أبيوت وساني كاب زلنا نجر تعنا سالساي كا انتايو هابتي كابيتال وسان نغاري كلنا لكابيتالنا نغوي نهابتينا نغوي مالتيو زي سالساي بسالساي درجه زسرع هيوتنا زلنا وسان نغاري حد غزي كن قدم تختلو نزبارقو مالت كاب هابت نجمر حد غزي دحريو انتايو خو مالتيو حوس نتعنا نسال نهابت كل نغرنا نهبو جيزينا كل نجارنا نهبونا هابتي دحار انتاي نسن تعنان حاجوس نسن أقاتيمكم يخوني بزحات هابتامات تعنا زي بلوم حجوسات زي كون هابتامات هاللو بزحاتي أفريم هابتام كبلعو كنبرو زي كالو أطعمهم كنبرو زي كالو هابتامات أقاتيمهم يخوني مخنياتنا من تايز بزح جزين نحنا أنا نقول عقوين خطية كله كان تاي تدري كبار كله هابتي بقدام أي درجة سرعانية كن كسرعوز قبلنا أنت أي مجمرة حاجوس ندحر هالينا تعنا ندحر لنا ها كنسرح نخلينا أب كن بس خون دل نجار كلونا ندليو كابيتال كلونا يخلي تأنكرنا تسارحنا كنافريو ندليو نجار كنافرن خلينا سلازي أبي وزدنا سلسة وسنت نجارات حاجوس تعنا هابتي مزي أتحيزة حدا نجار كجلس أكون كبراتنا يشانالي تختاتلتي مالت حاجوس وساني ندحرينا نخل حاجوس زدلنا نجار كأنتايو بحصر زبالة ملكع أتحيزه قلت لكم قداماي نخن حقوس زخلنا نجار نتايو أب حلوف زي منباري بزح جزء مبزحتنا أنون حد جزء زجبرو نجار يقول كم جزء ناب جزء نقنس كويس ركب زلهم نتاي نبل كم زغم هاللون نيرو عبز خونا عدمي كم زنجار كم تمال اللي نيرو حقوس تمخونكم زبلو نجار الله
ግን እንታይ ይኸውን ዘለዎ ሎማዓንቲ ብዘለኒ ነገር እንድሕር ተሓጒሰ መጻእየይ ክዕሪ ይኽእል ሎሚ ብዘለና ነገር ኣብ ኢድና ብዘሎ ነገር ብዝኾናዮ ነገር ሕጉሳት ክንከውን ኣለና ኣቦይ ከምዝ ከመማልአለይ ነይሩ ኣደይ ከምዝ ከመማልአትለይ ሓደ ሰብ ጭራሽ ሃገረይ እውን ከምዝ ከም ገበረትለይ ንብል ሰባት ኣለና እዛ መብዛሕቲና ወይ ዓደይ ከም ስለ ዝኾነት ያ ኣብ ሃገረይ ከም ስለ ዘየለይ ንብል ኢና ኣነ ንባዕለይ ይብል ግን ካብ ጊዜ ናብ ጊዜ ናበልኩ ስለዚ ሕጉሳት ንኽንከውን መጀመርያ ኣብ ሕሉፍ ክነብር የብልና ሎማዓንቲ ክነጠዓዕም ኣለና ሎማዓንቲ ክነብር ኣለና ሎማዓንቲ ኣይንረኽባን ኢና ሎማዓንቲ እንድሕር ሕጉሳት ኮይና ጽባሕ እውን ሕጉሳት ንኸውን እዚ ናይ መጀመርያ ሕጉሳት ካብ ዝገብረና ነገር ሓደ እዩ ማለት እዩ ካልኣይ ኮላይ እንታይ እዩ ኣወንታዊ ምዃን ኣወንታዊ ማለት ተስፉ ሰብ ክንከውን ኣለና እዚ ኦፕቲሚስት ዝበሃል ሰባት እንታይ ላይክ አትራክትስ ላይክ ዝበሃል ነገር ኣሎ ዝመስለና ነገር ኢና ንስሕብ ህይወት ኣብ ህይወት ማለት ኩሉ ግዜ ደጋጊምና ዝፀዋዕናዮ ነገር ኣባና ዝበጽሕ ማለት እዩ ስለዚ ኩሉ ግዜ ደጋጊምና ነፍስና እንታይ ክንብላለና ማለት እዩ ኣወንታዊ ነገር ክንዛረብ ኣለና ካብ ኣፍና ንነፍስናውን ኣወንታዊ ነገር ክነቅርበላለና ማለት እዩ ዕድለኛ ጽባሕ ጽቡቕ ክኸውን እዩ ካብ ሎማዓንቲ ጽባሕ ዝሓሸ ክኸውን ይኽእል እዩ ናበልና ዝተፈላለዩ ኣወንታዊ ነገራት ክንዛረብ ከለና ናብ ህይወትና እውን ኣወንታዊ ነገር ይመጽእ ህይወቱን ኣወንታዊ ነገር ተቅርበልና ማለት እዩ እዚ ብኻልኣይ ደረጃ ሕጉሳት ክገብረና ካብ ዝኽእል ነገር ሓደ እዩ ማለት እዩ ሳልሳይ ከዓ እንታይ እዩ ካብ ህይወት እንታይ ከም ንደሊ ክንፈልጥ ኣለና ድሌታት ነኽበጽሑ ከለዉ ሕጉሳት ክንከውን ኣይንኽእልና ሎማዓንቲ ኣብዚ ኮይና ዝኾነ ነገር ክንትምነ ንኽእል ኢና ናብ ዝኾነ ቦታ ክንከይድ ከለና ከዓ ኣብቲ ቦታ ዝረኣናዮ ነገር ክንትምነ ንኽእል ኢና ስለዚ እንታይ እዩ ድሌታትና ይበዝሑ ሽዑ መጨረሻ እንታይ እዩ ዝደሊ ተልና ኣብቲ ዝረኣናዮ ድዩ ኣብዚ ዝረኣናዮ ድዩ ኣብቲ ዝረኣናዮ ድዩ ድሌታትና ይበዝሕ ባዕልና ከዓ ድሌታትና ሰሪሕና እዞም ኩሎም ደልዩ ነገራት ክነማልኦም ኣይንኽእልና ድሌታትና ውስን እንድሕር ኮይኑ ሕጉሳት ክንከውን ንኽእል ማለት እዩ ድሌታትና ብዘውሓድናዮም ልክዕ ወይ ኮላይ ኣብ ክነተክሮ ዝግባአና ነገር እንድሕር ኣትኪርና ንሰርሕ ይሳኽዐልና ማለት እዩ ስለዚ ንሰርሕ ንጽሊ ይሳኽዐልና ሲልና ጸሎት ጥራሕ ዘይኮነ spirituality with work ማለት እዩ ስለዚ ኣብ ህይወት እንደልዩ ነገር ክንፈልጥ ኣለና እዙን ሕጉስ ካብ ዝገብረና ነገር ሓደ እዩ ማለት እዩ ራብዓይ እንታይ እዩ ንሰውነትና ጽቡቕ ነገር ንሃቦ ዝብል ነገር እዩ እዚ እንታይ ማለት እዩ you are what you eat ዝበሃል ነገር ኣሎ ሰብ ዝተመገቡ ነገር ይመስል ዝበልዖ ነገር ይመስል ዝበሃል ነገር ኣሎ ምክንያቱ ንጥዕናና ንሰውነትና ጽቡቕ ምግቢ ምብላዕ ከም ዘለና ንፈልጥ ኢና ከምኡ ልክዕ ከዓ ንኣእምሮና እውን ጽቡቕ ነገር ክነቅርበሉ ኣለና ሰብ ዘንበቦ ዘዘውተሮ ዝሰምዖ ነገር ኣብ ህይወቱ ዘምጽኦ ለውጢ ኣሎ ስለዚ ኩሉ ግዜ ንኣእምሮና እውን ጽቡቕ ነገር ክነቅርበሉ ኣለና ጽቡቕ ነገር ካንጸና ዝኽእል ከማዕብለና ዝኽእል ኣተሓሳስባ ክነዘውትር ኣለና ሽዑ ሕጉሳት ከዓ እናኾንና ንኸይድ ኣተሓሳስባና ናይ ሓጎስና ምንጭ እንታይ ኣተሓሳስባና እዩ ውሽጥና ዝብል ነገር እዩ ሕጉሳት ክገብረና ዝኽእል ስለዚ ንኣእምሮና እውን ዝኸውን ፍልጠት ባዕልና ክንመርጽ ኣለና ንሰውነትና ጥራሕ ዘይኮነ ማለት እዩ ስለዚ ንሙሉእ ሰውነትና ዝኸውን ነገር ኢና ክንሓስብ ዘለና ንኣእምሮና ንሰውነትና ምግቢ ንኣእምሮና ከዓ ፍልጠትን ጽቡቕ ነገራት ክንመርጽ ኣለና ማለት እዩ ኣብ መጨረሻ ከዓ ሕጉስ ንኽንከውን ካብ ዝገብረና ነገር እንታይ እዩ ንስራሕ ብኡ ልክዕ ከዓ ንዕረፍ ንስራሕ ጥራሕ ዘይኮንና ግዜ ክንምድብ ዘለና ንዕረፍትን ድቃሱን ግዜ ክንምድብ ኣለና ብዙሕ ግዜ ኣብ ስራሕ ብዙሕ ሰዓት እንድሕር ንሕልፍ ኮይና መንጸርጸርቲ ኢና ንኸውን እዚ ነገር ዘኣጋጢሙኩም ይፈልጥ ይኸውን እዩ ከይተፈለጠና ውሽጥና ባዕሉ ይገልጸልና ነንጸርጸር ዕረፍቲ ከም ዘድሊ ይሕብረና ማለት እዩ ዕረፍቲ ከም ዘድሊ ይሕብረና ስለዚ እንታይ እዩ ክልቲኡ ክነማጣጥኖ ኣለና ዕረፍቲ ንህይወትና ከም ዘድልያ ድቃስናን ስራሕናን ክነማጣጥን ኣለና ንዕረፍቲ ዝኸውን ግዜ ንስራሕ ዝኸውን ግዜ ጥራሕ ዘይኮነ ንዕረፍቲ ዝኸውን ግዜ እውን ክንምድብ ኣለና ማለት እዩ ስለዚ ክቡራት ናይ ቻናለይ ተኸታተልቲ ሎማዓንቲ ዘቕረብኩልኩም ነገር ከም ዝጠቕመኩም ዝኾነ ጠቃሚ ነገር ከም ዝረኸብኩም ኣይጠራጠርን ዘለኩም ርእይቶ ኣብ ኮሜንት ጽሓፉ ላይ ዝተሰማዐኩም ስምዒት ብዘቕረብክዎ መደብ ዘለኩም ነገር ኣብ ኮሜንት ጽሓፉ ላይ
لايك شير مقبار كيترسعوا كم أول حدش زخونكم ناي شانالي تخطاتلتي سبسكرايب مقبار كيترسعوا مساي حبيبكم سلطناكم عزيز مسكن يغني لي أبقى على كالوت مدبات حزلكم كقربي سكافشعوا سلام كنو يغني لي